لَا يَسْتَوِي أَصْحَابُ النَّارِ وَأَصْحَابُ الْجَنَّةِ ۚ أَصْحَابُ الْجَنَّةِ هُمُ الْفَائِزُونَ. إن الحمد لله، نحمده ونستعينه ونستهديه ونستغفره، ونؤمن به ونتوكل عليه، ونثني عليه الخير كله، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له، ومن يضلل فلا هادي له، ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، من على عباده بمواسم الرحمة والمغفرة، وجاد عليهم بأوقات البر والإحسان، وأزمان الخير والفضل والامتنان، وأشهد أن نبينا محمدًا عبده ورسوله وصفيه وخليله وأمينه على وحي. أما بعد، فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. قال الله تعالى في كلامه المجيد والفرقان الحميد، بعد أعوذ بالله من الشيطان الرجيم، إنما يفتري الكذب الذين لا يؤمنون بآيات الله وأولئك هم الكاذبون. وقال الله تعالى لعنة الله على الكاذبين. وقال الله تعالى إن الله لا يهدي من هو مسرف كذاب. وقال الله تعالى إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم جل القرآن العظيم ربي قلوبنا، اللهم نور قلوبنا، اللهم نور قبورنا، اللهم يسر أمورنا، ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين، وجعلنا للمتقين إماما. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا، إنك أنت الأليم الحكيم، يا أكرم الأكرمين، يا أرحم الراحمين، يا حي يا قيوم. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. تمام قسمك حمد و ثناء، تقدیس، تحلیل، تکبیرات، تسبیحات رب ذوالجلال خطر یمس رب العالمین سن ربوبیت سندر، خالق آسن سندر، مالک آسن سندر،
تدبیر کرنے سندر کائناتک نظام چلاؤن سندر الوہیت سندر معبود برحق آسنس اندر عبادات اندر اسماء و صفات اندر کا شریک بیش با درودن تو سلامن غز بارش نبی اقدس صادق المصدوق محمد عربی صلی اللہ علیہ وسلم کتر یس ذمہ داری اللہ تعالیٰ تمن عطا کر سا ذمہ داری کرکن پور از کی موضوع تو خطبو کس عنوان چو سچو لا تکذب اپوز مسون تو وچو پتمن جمعان اندر کر ایسی تم چیز بیان یم سیت سماجس اندر نفرت چھپولا یم سیت سماجس اندر دشمنی جنم چھنیوان یم سیت تعلقات منہدم چھ سبدان اور تمن منشو بیاکاک جرم یم سیت سماجس اندر قدورت پھولن یم سیت سماجس اندر نفرت چھ پھولن یم سیت اعتمادک رشت منہدم چھ گاسان تمن منشو بیاکاک سنگین جرم انسان چھ اپوز وانا اور رب ذوالجلال چھ فرماون فرما انما یفتر الكذب فرماون یم اپوز چھ بناون یم اپوز چھ گڑن الذین لا یؤمنون بآیات اللہ فرماون یہ حقیقت چھ یہ یم چھن رب ذوالجلال سنگن آیاتن پر ایمان تھاون کے یم یم اپوز گڑن وال چھ آسن یم یہ اپوز ونن وال چھ آسن یہ حقیقت چھ یہ کہ یمن چھن رب سنگن آیاتن پر یقین کے یم چھن رب سنگن آیاتن پر ایمان انن کی فرماون وَأُولَئِكَ هُمُ الْكَاذِبُونَ فرماوان یم لوکا سچ اپزیر اور بیس آئے کریم اس اندر کو رخ بیان فرموک لعنت اللہ علی الكاذبین اپزیر پراسم لعنت مراد چو یعنی یم اپز منن والے اسم یم آسین رب سن رحمت نی دور کر یمین رب سن رحمت نشن محروم کرن اور بے فرموک ان اللہ لا یہدی من ہوا مصرف کذاب فرموک اللہ تعالی چن تمن ہدایت دیون یم مصرف آسن یم اسراف کرن والے آسن بے یم ابزور آسن یم اپوز ونن وول آسن ابزارن چھن رب ذوالجلال ہدایت دیون کہین یم اپوز ونن وول آسن یمو پنی زندگی ہن مقصد چھ بنومتن صرف اپوز یم ساتن تہ تم کات کرن تم ساتن چھ اپوز ونن اور امیک یس نقش چھ کیوچ متن امام ماوردی رحمہ اللہ کیا چھو ام اپوز ون سید گا چھا یوس نقش امام ماوردی رحمہ اللہ کیوچ فرماون الکذب جماع کل شر فرموک اپوز یوس چھو یاسا چھو پریت کن شرک مجموع آسن یلیس وچھو
کنی شاید و شرن جنم تو یہ جو سمجھان اتی آسی وجہ گمت اتی آسی اپوزامت ون فرماون و اصل کل شرن فرماون یاسا چو پرت کنی شرک اصل و اصل کل ذنن فرماون یاسا چو پرت کنی گنہوک اصل چو یل انسان اپوز شوان فرماون لسوئی عواقبه دپن یوس امیوک جزا یوس امیوک خاتم یوس امیوک بدل یاسا چو بدترین آسان و خبیس نتائجه فرماون یم اپوز ون سید نتیج نیران تم چاسن انتہائی سنگی تم چاسن واریا زیاد خبیس تم چاسن واریا زیاد بر یم اپوز ون سیتن نتائج برامد گسن فرمامن لئنہو ینتجو ان نمیمہ فرمامن اپوز ون سیچ چگل کھوری بڑا اپوز ون سیچ جنم نیون چگل کھوری اور یلی چگل کھوری جنم چھ نیون وَالنَّمِيمَةُ تَنْتِجُ الْبَغْضَى دپن یسی چگل کھوری چھ یا سچ جنم دیوان پات نفرتن بغض چھ جنم دیوان یسی چگل کھوری پالان چھ اپوز چھ تمیوک سبب بنن اور یلی ابز سو چگل کھوری بڑی اور یہ چگل کھوری چھ پات جنم دیوان نفرتس بغضس فرمامن والبغضاء تؤولو الى العداوة دپن یوسی بغض شو یوسی نفرت چھ فرمامن یاسا چھ پات انسانس واتنامن دشمنی تامتن ام کی زری ابتدا چھ گسن عبد سوی اور نتیج چھ نیرن دشمنی انسان چھو اکس اکسن دشمن بانا بوئی چھو بینی ہون دشمن بانا مول چھو بچ سن دشمن بانن ہمسائی چھو ہمسائی سن دشمن بانن دوست چھو دوست سن دشمن بانن سبب چھو آسان اچھو آسان آمد وانن اپوز فرمامن یہ نفرت چھ بڑا یہ نفرت جنم چھ نیوان وَلَيْسَ مَعَ الْعَدَاوَةِ أَمْنٌ وَلَا رَاحَةٌ فرماون یل دشمنی بڑن چھنا یل نفرت بڑی یل عداوت بڑی یل دشمنی بڑی فرماون نچون اتمزن امن نچ اتمزن راحت نچ اتمن سکون نچ اتمزن من اطمینان یمن انسانن سکون چراون یمن انسان الامن چراون یم چھ اضطرابیتک شکار گسن یل انسان کسن دشمن بنیو نا امس چھ پتہ گھرس منز بہت خوف محسوس گسن امن چھن پتہ روزان سکون چھن روزان اطمینان چھن روزان یل دشمنی چھ بڑن اور دشمنی کتمن چھ بڑن یل انسان اپوز چھ ونان انسان گژھ پزیور آسن انسان گژھ نہ اپوز ونن وول آسن اور فرماون ابن حزم رحمہ اللہ فرماون لا شک ان الكذب مرذول و صفۃ ذمیمۃ فرماون یوساس اپوز شو اتمن شن کوئنت شک یہ اپوز ونن چھ قابل نفرت فرماون و صفۃ ذمیمۃ فرماون یاسا چھو واریا زیادہ بر صفت اور بلکہ فرموک فہوا من خصال النفاق فرموک یاسا چھو نفاق کچھ خصلت یمیس انسان اس منز اپوز آسی تیمیس انسان اس منز چھو نفاق کچھ خصلت آسن اور فرماون ابن حزم رحمہ اللہ فرماون فالکذب جنسن
Yusi apuzuna asılçu abzuyas. Wal kufru nawun. Kufurçu amku hisas. Go kufur ti çu asan abzu ka ya khis. Go asılçu apuz asan aur ame apuz van su çu pat insan kufur karan. Ashi baz avkat vanan dapan kufur hasa çu ya sa çu abzu hisas. Magar yele suchan çu asıl jinus asıl çu kuf asıl çu apuz aur time patan çu insan kufur karan. Aur yithai pulithan yel insan pazyor aisna agar temis musibat yin agar temis mushkilat yin agar su pareshaniyan se masaiban un shikar gachi magar poz van suj chu rabbi zul jalal temsin musibat talan temsin mushkilat talan temsin masaib aur yus suratu tauba sandar تمن ترن صحابن متعلق واضح چھ بیان آمد کرن یمن سوتن نبی اکرم صلی اللہ علیہ وسلم پانچہن دوہن کتھی تر بلکہ دت نبی اکرم صلی اللہ علیہ وسلم حکم فرمو کہ یمن سوت مسایو کن قسم کن تعلقات کہن یمو تریو صحابیو یم غزوی تبوک اس اندر پتھ روز مگر اپوز ونوکن پوز ونوکن نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرمو پنن یارن پنن عزیزن پنن صحابن فرمو کہ یمن سد کرزو نکات یمن سد تھیزو ن تعلقات یمن سد تھیزو ن رابط کے اور یل سلام اس نہ کرن کعب بن مالک رضی اللہ تعالی عنہ نبی اکرم صلی اللہ علیہ وسلم نبی اکرم صلی اللہ علیہ وسلم اس سلام جواب دیون واپس کی اور یہ اس نے برداشت گسن کعب بن مالک رضی اللہ تعالی عنہ مگر یہ اس تربیت کہ توئی کیج روجو غزوہ تبوک اس منز پات ایم پتا پانچ ہن دوہن یمن سے تعلقات چک اور ایمی جن نبیت کیا ہوئی یمن اس ترہ صحابی یمن منزوس اک ہلال بن امیہ دویم صحابی اس مرارت بن ربی اور ترہیم اس کعب بن مالک رضوان اللہ علیہم اجمعین کترو نبی اکرم صلی اللہ علیہ وسلم یمن سے بلکہ آوان ایم پت آو حکم دن کعب بن مالکس اعتزلہ یعنی پن گروان ست کر دور رکھتی ہے یہ لوگ بیان کرنے اے نبی اکرم صلی اللہ علیہ وسلم تل دم سے طلاق نبی اکرم صلی اللہ علیہ وسلم جو جواب لا ادری میں چھے نہیں پتا لا ادری میں چھے نہیں پتا مگر گرواج دی یعنی ایم ست متو تعلقات کین اور گرس منست آون کاش اجازت دن یمن سے تھیو تو تعلقات اور ایم پتن مگر یم اس پزیو یل یم حالات پاد سپت پانچہ دو گسن پت یل پانچہ رات گزرے ایم پت سوز رب زل جلالن آئے کریم یمن خطر وَعَلَى ثَلَاثَةِ الَّذِينَ خُلِّفُوا تیمن ترین شخصن متعلقن یون معاملہ اس یعنی موخر کرنا آمتن یون معاملہ اس اتی تراؤنا آمت حتی اذا ذاکت علیہم الارض بما رحبت فرماون یہ کشاد زمین اس تیمن خطر تنگ آمتن تیمن خطر زمین گمز تنگ یس زمین کشاد چی یس تیمن خطر تنگ آمت وذاکت علیہم انفسهم فرماون تمن اس پانی زوت تی گوبی میت وای کیس کتی ما اس تمن سد کا کرا تمن سد اس کو سے تعلقات تھمت گارس مز اس گرواج تم سچن تعلقات کی اور یمن اس پانی زوت تی گوبی میت رب فرماون و ظن الا ملجا من الله الا الی فرماون یمن کو یقین ظنک مانا چھ اس یقین فرماون یمن کو یقین
ربس ورائی چھن وین پنہوی جائے کہن وین ہیکن ایسی ربس ورائی کہن تی پنا دیت ایسی ہیکن وینی ربس ورائی کہن تی بچو ایتن ایس پیز ربس اللہ دربار رٹن کیا جل لکو ترائی تمام ترائی کہن چھن ایسی کات کرن اور کابین مالک سوس پتر بوئی امام قتادہ رضی اللہ تعالیٰ عنہ یس بچپن امس ستھی محبت امس ستن تعلقات امس ستن اور امام قتادہ رضی اللہ تعالیٰ عنہ امس چھو یہ سلام کرن یم تچن سلام جواب دیون واپس یم اس یمن حالات پد سبد میتن مگر یمن طور فکر ربس ورائی نہ چھو وین پنہوی جائے ربس ورائی دین اس وین پنہ کہن ربس ورائی ہیکن اس کہن تے بچائے ربس ورائی ہیکن اس کہن تے پروٹیکشن دیت یلی رجوع کرک رب ذل جلال اسکنتن ثم تاب علیہم لیتوبو یل توب کرکن یل معافی منجک مگر پزیار غلطی گئی خطا گو معصیتن شکار گئی توب کرک رب سندس دربارس اندر رب ذل جلالن کر یہن توب قبول کیا رب العالمین سن عظیم صفت کیا رب سن صفت ان اللہ هو التواب الرحیم رب ذوالجلال چھو واریہ زیادہ توب کرن وول توب قبول کرن وول رب ذوالجلال چھو واریہ زیادہ توب قبول کرن وول رب ذوالجلال چھو واریہ زیادہ رحم کرن وول تو وچھو یہ آیے کریم چھو وین استلاوت کرن اش ایم کے ذریعے رب ذوالجلال سن عبادت کرن اچھ یہ قرآن مقدس آیت نماز مز پرن یہ یم سات رب ذوالجلال یمو زار پار کور مگر یم کم چیزن بچے فرماون فما انجا اللہ تعالی الثلاثة الذين تخلفوا عن غزوة تبوك الا بالصدق فرماون یم تر انسان پس روز غزوہ تبوک اس میں تم بچائی نہ کانسے الا بالصدق مگر پوز بچائی اسی کو پوز ون فرماون وما اہلک غیرہم ممن تخلف عن تلک الغزوہ الا بالکذب مگر آئی نہ ہلاک کرنے یمن ورائی الا تم کر ہلاک اپوز ون تم اس ابزار یمو اپوز ون تم گئی یہ غزوہ تبوک گسن پت تم گئی ہلاک مگر رب ذوالجلالن کور یمن ترین انسانن مغفرت گو یل واقعی آستا انسان پزیو رب ذوالجلال چھو تمس روش کرن یل واقعی آس انسان پوز ونن وول رب ذوالجلال چھو تمس روش کرن وچو کس پوچھو چھو اس تربیت کرن نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرمامن ایاکم والکذب اجتنبو الکذب اپوز ونن نش بچو ماشو اپوز ونن ما بنیو اپزار ابزینش بچو فرماون نبی اکرم صلی اللہ علیہ وسلم ان اپوز ونن سید کیا گشت ہے سید معامل فرماون پا ان الکذب یهدی الی الفجور فرماون یوسی اپوز ونن چو یا سا چو انسانس کس کن نیون گنہس کن نیون یا سا چو بدکاری کن نیون یا سا چو گمراہی کن نیون یاسا چھو بد چلنس کن انسانس نیون یلی اپو سو انسان ونن فرماون و ان الفجور یهدی الی النار فرماون یوسی بد چلنی چھ یسی گمراہی چھ یسی بدکاری چھ یہ اپو سو ونن فرماون یہ چھو انسانس نار استامت نیوان فرماون وما یزال الرجل یکذب و یتحرى الکذب فرماون یل انسان مسلسل اپوز شوانان اپوز وانن چون تراوان کہیں ویتحرى الکذب اور صرف چو ام چو ابز اپوز رٹمت لازم یہ چو صرف اپوز وانن فرماون حتی یکتب عند اللہ کذاب فرماون رب سنیز دربار اس اندر چو پتی کذاب یو لکھ اللہ تعالیٰ گز بچاو یہ مس رب سنیز دربار اس اندر کذاب ہی لکھ سو انسان گز ناز فرما ایم قسمو کی انسان یو صرف بن پانن کام بنامت اپوز وانن صرف بنن اپوز
فرماون تلقات زانون ام قسمك انسان شر رب ذل جلال پات ابزار المزلخان اور یمن انسانن ابزار المزلخ رب ذل جلال یمن رب ون یچک قذاب سو گس دنیا اسمز تی گس ناکام اور اخرت اسمز تی گس ناکام اور نبی اکرم صلی اللہ علیہ وسلم کر بیان فرموک آیت المنافق سلاسل فرموک منافق شوتر نشانی آسن تائی کس پوائن تر فکری ایمیس مز حاسا چھ علامت نفاقج تیمیس مز حاسا آشتو تر چیز فرموک گوڑ نک چیز اذا حدث قدم یل کات آسو کرن یا اسو اپوز ونن فرماون و اذا واد اکلا فرماون یل واد آسو کرن یا اسو واد خلافی کرن و اذا تمنا کانا فرماون یل تمیستش امانت آسی ون دن یا اسو تت امانت اس خیانت کرن واریتیم انسان باز اوقات چی قط تی آسن امانت اگر چی کس قط ونی ایم پت چی چانی خاطر تیم امانت دسمت اور چی گسکن پت یہ پھلاون دبن یم چی منافق سن تری نشانی اور توی گسن باز اوقات چی وچان اگر کوئی ساتن کس اپوز ون نا پت ونو تمس چی بنیوک منافق نا تی گسن ون تمس گس ونو یہ چی علامت نفاقچ کیا سو چی اسلام کس دائرس من اگو یوس منافق اعتقادی منافق یمس اعتقاد اس نفاقک تمس متعلق چھ قران کرن بیان ان المنافقین فی الدرک الاسفل من النار ساس آس جہنم کس کس تل مگر کس یوس اعتقادی منافق اس گو اگر کن ساتن کس مسلمانن اپوز ون پد گو تمس اپوز ثابت پد گشت ون یوش منافق بلکہ تمس من چھ نفاقچ اک نشانی کیسے منافق اس اک نشانی سچ ونن اپوز یم ساتن سو کات کرے اور یل کن ساتن کا اپوز ون تمس گسی رب سنس دربارس اندر گسی فورن توبہ کرن رب العالمین مدی معافی ون چھ کیتن حالاتن مز اس اسلام جائز قرار دتمت توی ہسا ہیکو تتنس اپوز ون تھل توی وچھو یہ چھنا بنیادی اک بہترین سامان چھ تعمیر کرن اک بہترین سامان چھ تشکیل دن ات بہترین سماجس تشکیل دنس مز کن ساتن اگر توی ابزک سہار پہ نیون تم خاطر چھ نبی کریم صلی اللہ علیہ وسلم رہبری تہ رہنمائی کرمز فرماون قالت ام کلثوم رضی اللہ تعالیٰ عنہ ام کلثوم رضی اللہ تعالیٰ عنہ فرماون ولم اسمعه یرخص فی شیء مما یقول الناس الا فی ثلاثه فرماون میں ناسا چون بوزمت نبی اکرم صلی اللہ علیہ وسلم استیج امی کلثوم رضی اللہ تعالیٰ عنہ فرماون فرماون میں چون بوزمت نبی اکرم صلی اللہ علیہ وسلم استیج کہ تمو کیا چو اجازت دت متن اپوز وننس الا بثلاثن مگر ترین چیزن مز ہے کیوں اپوز ونیتا اک فرموک فی الحربی جنگس مزن جنگس مز ہے کہ انسان باز اوقات اپوز ونیتن جنگس مزن اور جنگس مز دوت اسلامن اجازت تو ایسا ہے کیوں اپوز ونیت سو کیا مطلب گو اک مثال اک چھ کاکا ابن عمر رضی اللہ تعالی عن یمن اوس اکس اک غزو خاطر گژھن اکس جنگس خاطر اوس یمن گژھن اور یمن اوس تعداد زیادہ کی مگر یمو کر اک چال اک تت چھ ونن تلبیس یمو کر چال اک ام خاطر کہ اس ہسا کرو یہ دون حصن مز ہسا کرو یہ تقسیم یہ پانن یہ گروپ پانن یہ جماعت پانن یہ فوج پانن لشکر تاکہ دشمن اس گژھ باسن یمن چھ تعداد واریہ زیادہ یو اس ایک قسم دوک مگر یہ چھ جنگس من جائز اور یتھے پنیس جنگس من کیا چیز رخصت تت مز اس تم اس کوڑ وارننگ اس یمن تھاون کوڑس مز اس یمن ون دشمن اس تمچ حقیقت فکر تارا اسلام دت اجازت یل جنگک میدان اس یل جنگ اس تم ساتن ہسا ہے کیوں توئی اپزک سہار نیت اور سچ شرن جائز
دویم پرموک وال اصلاح بین الناس یل تا لوکن مز اصلاح آسی کم یل رشتہ آسن جوڑن یل بوئی آسی بوئی اس جوڑن یل ہمسائی آسی ہمسائی اس جوڑن یست من پانوئی نفرت آس یست من پانوئی دشمنی آسی تا دیتوی نبی اکرم صلی اللہ علیہ وسلم اجازت سہے کے ابزک سہارنیت بلکہ فرمو نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرموک لیس الکذاب الذی یصلح بین الناس فرموک سو انسان چن ابزور کے یس لوکن درمیان صلح کری مگر ترسا وچھو پانی حقیقت اس کیا شکارا اچھ اپوز وانان ایم موجب یمگس ایک ساتھ دور گاسے اچھ اپوز وانان یم گس پانمان رالی یمن گس پانمان تعلقہ بہتر گاسے اچھ تائم ایم موجب اپوز وانان مگر اسلامن ونیوی چھے یل چھے دل آسنے جوڑ یل چھے مسلمان آسی مسلمان سے جوڑ یل چھے مسلمان سے تعلقات آسنے بڑھ راوین تیل اگر کوئی ساتن پیئی نا تین دی خطر اپوز دیوانن چوزی تیمیس وانن اگر تیمیس متعلق خبر کوتا برت آس ونمت بدرت آس ونمت چوزی نا سو چیز تیمیس بیان کرن تو ایمان جو تیمیس سوست چا متعلق خر کرن بیان سوست چا متعلق رسر کرن بیان اور اگر سکے بدترین چیز وانی تو ہن گس تیمیس وانن بیس انسان سیل تیمیس نیج گاسا گیوست چا خطر روت وانن ایم سید گاسن یہ تعلقات ہموار ایم سید گاسن یہ تعلقات بہتر اور اسلام من دیو تو اسے اجازت یل ایم ساتن ضرورت پئی فرماون لیس الکذاب الذی یصلح بین الناس ویقول خیرا وینمی خیرا اور سو آس خور ونن اور بے آس خور پھہلاون تہ تم قسمک انسان چھ اپزور اور تریم شخص یمس اجازت آو دن اپز وننس وحدیث الرجل امراته والمرأة زوجها یعنی کن سات خاند پن گھر واجن خوش تھون خاطر اپزک سہار نیون اور اسلام دت تمس اجازت یعنی اگر ٹھ گھر واجن خوش تھون کن سات گھ ناراض یہ عادت بنا پہ امس فکر چان گھر واجن یہ افزور سہ آس نت چان کن کت پہ یقین کر یت ونان اک قسم توریہ کن سات پیی ٹھے ضرورت گھر واجن گئی ٹھے ناراض کیاز ناراض گھ گھر واجن روزن تم سی گھر گھن برباد تم سی گھرک سکون گھن برباد تم سی گھرک اطمینان گھن برباد اور توے ون ٹھے اسلام اگر ٹھس گھر واجن کن سات اپز پی ون ونزیس مگر خوش ازن تھونی گھر واجن یتھے پنت امس گھر واجن اگر یہ خاندار خوش تھو موجب کن سات ابزک سہار پی ن تم سات اسلام اجازت سی نبزور لکھن اسلام دمس اجازت مگر یم سات مصلحت آم سات تمہ ضرورت آم سات ٹھے گھرک سکون آس بہتر کر تم سی گھس فساد پھول اس پہ نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرمو اس یہ اپوز نا یہ دی الی الفجور کیاز یہ انسان گمراہی کن نو یہ بدترین چیزن کن نو لا یہ دی الی الخیر یہ خیرس کن نو اس لیے یل ات مزا ٹھے مصلحت آس یل ٹھے گھرک امن تو سکون واپس لوٹاون چھ یھان تم سات اگر ٹھے پیی ضرورت ابزک سہار نیون تم سات ٹھے اجازت اسلام دتمت ثاسا ہیک اپوز ونت اور یتھے پن چھ انسان کمن حالات مز اپوز ون اور کینچن حالات مز اپوز ون واریہ زیادہ سنگین مظاہر القذب کینچن مز اپوز ون ساری کھت سنگین بن ساری کھت سنگین جرم چھ سہ گو گڈن القذب علی اللہ و رسول اللہ تعالیٰ متعلق اپوز ون اللہ تعالیٰ سندس رسول صلی اللہ علیہ وسلم متعلق اپوز ون اور واللہ تھی وچھو سوشل میڈیا پہ کتیا انسان ممبرن پہ کھست اپوز ون کتیا انسان سٹیج سجائت سٹیجن پہ اللہ تعالیٰ متعلق اپوز ون نبی اکرم صلی اللہ علیہ وسلم متعلق اپوز ون
یت نبی اکرمن صلی اللہ علیہ وسلم واضح الفاظ من فرمو فرموک من کذب علی متعمدا فلیتبوا مقعده من النار فرماون یم زانت مانت نبی کریم صلی اللہ علیہ وسلم اس پر اپوز گون تم بنو پانو ٹھکان نار اس مزا واریہ تم انسان یم اپوز بنا کمی خاطر لوکن من شہرت حاصل کرنے خاطر کمی خاطر لوکن ہن دل زین خاطر لوک گسن تم سندس وازس کن مائل گسن لوک گسن تم سندس وازس پیٹن خوش گسن پت پیتن تمس ابزوئی وانو سچر وچان کی اچھا اپوز کنی چو سایی ابزوک سہار چھو نی لوک خوش کرنے خاطر چھو اپوز وانو اور پت کمیس متعلق اپوز اللہ تعالیٰ اس متعلق اپوز وانو نبی اکرم صلی اللہ علیہ وسلم اس متعلق اپوز وانو رب ذوالجلال فرماون ولا تقولوا لما تصف السنتكم الكذب هذا حلال وهذا حرام فرماون تو ماسی ونان یم تو زبان یم اپوس چھ بناوا یم اچھ ونان هذا حلال وهذا حرام پان اس ونان یو حلال تو یو حرام یو حلال یو حرام بغیر ثبوت کتاب و سنت نشن اور فرماون لتفتری علی اللہ الكذب یم اللہ تعالیٰ پٹھن اپوز چھ گنڈان اپوز چھ بناون ان الذین یفترون علی اللہ الكذب لا یفلحون فرمائے یم لوک اللہ تعالیٰ پٹھن اپوز چھ گنڈان یم اللہ تعالیٰ پٹھن اپوز چھ بناون فرماون تم لوک گسن ہرگز تہ کامیاب کہین لوکن مز کتس کالس میلک شہرت دنیا مز چھنا نیرون انسان دنیا چھنا انسانس تراون ژے میلے لوکن من شہرت اپوز وننے سۭتۍ اور یہ کتس کالس میلے پتہ پیتن ژے اللہ تعالیٰ متعلق اپوز ون انسان چھن تتھ وچھان امس پیتن رسول عربی صلی اللہ علیہ وسلم اس متعلق تہ اپوز ون فرمان ام قسمک لوک گژھن ہرگز تہ کامیاب اصل کامیابی چھ آخرتچ کامیابی انسان گژھ آخرتس مز کامیاب گژھن دنیاس مز اگر کن ساتن تمس ناکامی تہ میلے نا سو کر سو برداشت مگر آخرت ناکامی کر سو برداشت آخرت مز گھ انسان ناکام گھن اور فرماون رب ذوالجلال قیامت کے دو کیا گھ تم حالات تیز حالات کیا لوک ربس پہ اپوز آن گنڈن یم نبی کریم صلی اللہ علیہ وسلم پہ اپوز آن گنڈن و یوم القیامت تر الذین کذبوا علی اللہ وجوہہم مسودۃ فرماون لوک رب ذوالجلال اس پر اپوز آسن گنن یم رب ذوالجلال اس پر اپوز آسن منن اپوز آسن بناون رب اس متعلق آسن اپوز ونن فرماون تہن تہن بچ آسن مسودہ تم آسن کہیں تہن بوت رسوا کن تہنن بچن یہ رسوائی کرن الیس فی جہنم مثوا للمتکبرین کیا چھنا متکبرین خاطر تکبر کرن والن خاطر چھ ٹھکان جہنم تہن ٹھکان چھ جہنم یم اللہ تعالیٰ متعلق اپوز آسن ونن یہندین بتھن رسوائی قیامت کے دو کرن یم لوک رب ذوالجلال پر اپوز آسن ونن دویم انسان کیا چھ اپوز ونن الکذب لاضحاک الناس اپوز ونان امہ موجوب لکھ اسنا لکن اسنا لک گھن اصن پتہ ونان اپوز ابز کہانی بنا اپوز بناون تم چیز گر بناون اپوز اپوز کہانی بناون اپوز قسم بناون اور امہ پتہ اصل لوک تک پہ اصل لوک گھن خوش مجلس اصل لگت امہ پتہ لوک اصل یل یہ اپوز ابز سچ لوکن اسنا نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرماون ام قسم کن لوکن متعلق ویل لمن یکذب ول اسن تمس یس اپوز چھ ونان لیدحک القوم قوم چھ اسناو لوک چھ اسناو ام موجوب اپوز ونان فرماون نبی اکرم صلی اللہ علیہ وسلم ول اسن تمس ہلاک گچن بلکہ فرموک ویل له ول اسن تمس انسانس یس اپوز ام موجوب ونان لوگ گسن اصن لوگ گسن خوش گسن میں لوگ گسن اصن اصن موجب چھ اپوز ونان ترے لٹ فرمو نبی اکرم صلی اللہ علیہ وسلم امہ قسم کن انسان پہ اسن وز ترم شخص
کیازی یت گو کدلس اندر چھ میں زیادہ مخاطب دکاندار یاس ترم فرمو نبی اکرم صلی اللہ علیہ وسلم کو شخص الکذب فی البیع والشراء یس ہنس تو کنس خطر اپوز وان کیا فرمو نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرموک ثلاثه لا يكلمهم الله يوم القيامه فرموک تر شخص چوتیم یمن سد رب ذوالجلال قیامت کی دو کلام کی یا استمن خطر رسوائی یا استمن خطر ذلالت لا يكلمهم الله يوم القيامه قیامت کی دو کرن تیمن سد رب ذوالجلال کلام ولا يزكيهم رب ذوالجلال کرن تیمن پاک کہن اور فرموک تیمن مزن اخ شخص المنفق سلعته بالحلف الفاجر فرموک اس پن مال چھنا کنن کی موجب اپوز قسم ہوئی اپوز قسم ہوئی چھو پن مال کنن مال چھو کنن تمس اور شیطان کت پن چھ امس تصورس مز تراوان شیطان چھ امس اک امیج اک ذہنس مز تراوان دپان چھو چمیلی ام سی نفع چمیلی ام سی فائدہ سہ ون اپوز اور ام پتہ اپوز ونان قسم ہاوان ہے یہ چھ مے یتس مل چک چھ ناسن تیتس مل اپوز ونتن کا اس پن مال کن رب کر تمس قیامت کی دو پاک دنو انسان تو دپیو ہے کنن وول ہے کہ اپوز ونت ہن وول کس پون چھ اپوز ون چھ نا سوال ہن وول کس پون چھ اپوز ون وچو ہن وول تہ کس پون چھ امس دکاندارس دھوکہ دیون امس کنن وولس دھوکہ دیون دپن چھس ہے مے چھ پھلن چھ یتسی میلن اپوز ون چکن آسن سو پوز دپن چھس پھلن دت مے یتسی یہ دکاندار چھ دپن دپے مے گس تیل نقصان مے ما چھ تیل بت کمپنی وول دروگ دت مت مے گس تیل نقصان یہ چھ پت بچار باز اوقات نقصان اس پٹ کنا مگر دھوکہ کم دت گو یوسی ہیون وول یت چھ کن ساتن امس کنن وولس دھوکہ دیون یم دنوی ات حالتس مز چاہے ہن وولا پزون چاہے کنن وولا پزون فرماون رب ذوالجلال کرن قیامت چھ دو یمن سد کلام کی رب ذوالجلال کرن یمن پاک اور یتھے پونیتن انسان کس پون چھ اپز ون الکذب فی مواقف الحرجہ انسان چھ اپز ون دپن چھ ہے مے پے ون دا دپن مے سۭتۍ یین ون معاملہ کرن سود کہ یہ اپوز ون امس آسان بعض اوقات یہ امس آسان گر امس بدل کم یل آفس ووت تت ون ہے مے اس مول بیمار مے اس موج بیمار حقیقت مجھ حقیقت کہین ملازم تاوان یاد یم آفسس من اپوز لیٹر بنان اپوز ہے مے ہسا گوم یہ معاملہ گوم اور سن گومت اپوز ون تاکہ مے مچھن تنخواہ مے ما یہ لیو تارن ہے مے گو یہ معاملہ یم چیز اور یمو ساروی چیزوں نش گھس انسان بچن تیل ہکو اس بہترین معاشرہ تعمیر کر تیل ہکہ اک انسان بہترین معاشرک سپوٹر بن یل یمن چیزن یہ خیال تھائی امس چھ پائی بچہ ون اپس کیاز دپن ہے اگر مے گھر مالس ون پوت مے پے ون ڈانٹ ڈپٹ ون ام سن مار رٹن اس لیے یہ اپوز ون اور یتھے پنت انسان اپوز ون کن سات گئی امس ٹریفک رولز مطابق کرن غلطی ام پہ ٹریفک وول یہ اپوز ون ہے بہت یپر پکان کس کور ایکسیڈنٹ کورن دپان ام سی مے کت غلطی ام سی غلطی اور امس پور پتہ مے اس غلطی امس پہ ون گھر جرمان ون مے دن تب معافی ہس بعض اوقات کیا انسان چلان ٹاس دس ام پہ چلان ون پھسوس اہم ربس نش کت گھر اتس ثلوک اتس بچوک سہ دنیا قونون نش اتس بچوک دنیا انسان نش ربس نش کت گھر اہن ونکن نباو امس ہے معافی کس انسانس ٹاس دل پتہ یتھے پنت پائچس ون گھر جرمان پائچس ون مے ہر جان دن ون مے اتھ جرمان دن ام پہ ابدک سہ ہار دن یتھے پن اپوز ون انسان آسان سوموس مز اسلام آباد امس فون کر انسان دپان بہ شہر اہن کت چھ شہر ثہ اسلام آباد اپوز
اور یتھے پنچ یم ابزی کم چیز سنس معاشرس مز یت پہ پھلے اس باسان ون غلط یہ کبیرا گن یہ بوڑ گن انسان آن ون گرے دپان ہے بہ دروس بہ ووتس نسبس وت ون آسان گرے ون آسان سران کر عظیم حدیث مبارک نبی اکرم صلی اللہ علیہ وسلم کران بیان فرماون عمار رضی اللہ تعالیٰ عنہ عبداللہ بن عمار رضی اللہ تعالیٰ عنہ کران بیان فرما اتا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فی بیتنا فرماون ایک ساتھ آئی نبی کریم صلی اللہ علیہ وسلم سون گر وانا سبیون بوسس تم ساتھ لکٹ بچ یہ پتہ بوڑ وات کران عبداللہ بن عمار رضی اللہ تعالیٰ حدیث بیان فرمائے نبی کریم صلی اللہ علیہ وسلم سون گر آئی بوسس لکٹ بچ کال فذهبت للابا دپان بہ سا دروس مے کور اراد بہ گند نبر کن بہ نیر بہ سا گند نبر کن فقالت امی یا عبداللہ بہ بلوس پنہ ماج اے عبداللہ تعال اوتی کا تل سا گوبر ول یور اس پنس بچن چھ ون تل سا گوبر یور یہ اوتی کا بہ سا دمے چھ کانہ چیز فقال رسول اللہ صلی اللہ علیہ وسلم وما اردت ان توتی نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمو امس تہ کورنا اراد امس کانہ چیز دن تہ کورو اراد تہ کوروا اراد امس کانہ چیز دن کالت اوتی ہے تمرن مے کور اراد بہ دمہ امس بچس پنس خزر وچھو نبی اکرم صلی اللہ علیہ وسلم کیا چھ امس ہچناوان قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرموس اما انک لو لم توتی شیئا کتبت علیک کذبت فرموس اگر نہ چھ اراد کریوت امس یہ چیز دنکن اللہ تعالیٰ لکھی ٹھے اپوز ٹھے لکھی رب العالمین اپوز تل سا کریو پنس پانس خیال اس کیا چھ من بچن وانا یہ من لکٹن بچن نبی کریم سن فرمود اگر چھ بعض اوقات چھن بچن مزاق کر دبان یہ چیز دو موی پتن آسان ایت کی یہ کیا چھوئے چاند پا امیش تربیت گاسان امیش تربیت سکارا گوڑ پیٹھائی نیبر کن دبس مول چھن ایت کی سا اندر کن بیئر دبس اے مول چھن ایت کی موج ات بوجھ ات سہ بہت اندر کن آن بہت یہ حالات یم سنی یہ سون مستقبل یہ بچہ یہ تباہی کن گا یہ ہچان اپز ہچان اگر لکٹس بچس تپز ہچن لکٹس بچس تنت اپز سہ بعض اوقات ونان بچن توہ صالح حسینی رحمہ اللہ فرماون فرماون دپان تم بچن چھو نا ونان آو پھلن دار کن یہ پھلن ہپر یہ پھل امے سی بچہ کھوژان امے سی بچہ کھوژان یہ بچہ کیا زیادہ کھوژان دپان تم ونان پھلن موت آو پھلن آو ہو آو نبر کن ہاپت نبر کن جن یہ ساری چیز امس بچس اخ گے اپز ون امس ابز تربیت لگان دم ام ست یہ بچہ کھوژان اللہ تعالیٰ سے منگو اے رب ذوالجلال ام سنگین جرم نش دچ اس نجات اقول قولی استغفر اللہ لی ولکم ولسائر المسلمین. ان الحمد لله نحمده ونستعینه ونستهديه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونثني عليه الخير كله ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له من على عباده بمواسم الرحمة والمغفرة وجاد عليهم بأوقات البر والإحسان وأزمان الخير والفضل والامتنان وأشهد أن نبينا محمدا عبده ورسوله وصفيه وخليله وأمينه على وحيه. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. قال الله تعالى إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما.
اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى إبراهيم إنك حميد مجيد. اللهم جل القرآن العظيم ربي قلوبنا، اللهم نبر قلوبنا، اللهم نبر قبورنا، اللهم يسر أمورنا. يا رب ذو الجلال أسبا جاو غلط فهمش، يا رب ذو الجلال أسبا جاو كوتيمش، يا رب ذو الجلال أسبا جاو بشر بيش، يا رب ذو الجلال أسبا جاو بحيينش.